بازیں تو کارے کرتا ایرانی ایریا ءِ سرا، تو یکے روشن کہ مطلب کروشی ڈائلیکٹ ہیں کہ بشکردی ہیں، ایشانی بارے ہمارا کمو سرپدی دات کنے کہ جی، کوروشی البتہ بلوچی یک ڈائلیکٹے۔ ما تا 10، 12 سال پیسر نزانت کہ چون گوں اے کوروشی مردمان بملین، چون ما کانٹیکٹ بگیرین۔ اے انگت ہستیں گوشگ بی، اے موجودہ دور ءَ انگت، اے موجودہ دور نا انگت گوشگ بی بوگ ءَ؟ اچھا۔ فارس و ہرمزگان علاقہ ہم ایران ءَ۔ جی، جی۔ و پدا یک اسٹوڈنٹ یا، پدا منی اسٹوڈنٹ بوت، بانک مریم نورزئی، آ وت معلم یا و اسٹوڈنٹ یا پارسا، شیرازا، شیرازا درس وانگا ات و یک کلگیا درس دئیگا ات اسکول ءِ تہا۔ پدا یک روچی گندیت کہ بسا سوار انت، پشتا دو بانک نشتگ انت، بلوچی کنگا انت۔ اچھا۔ و چہ آیان جست کنت کہ شما کئی، چون بلوچی زانے؟ و آیان گوشت، ما چمی کوروشی قوم ایں۔ پدا آئی پجاروکی بیت و گوں من کس، یعنی گوں من آتک مئے گورا اپسالا پی ایچ ڈی کو و اے زبان سرا باز کاری کتا و ما باز کار کتا، کتاب چاپ و شنگ کتا، قصہ جم کتا۔ اگہ لوٹا یک گونڈکیں قصہ ما کوروشی زبان، کوروشی لہجہ شما بوانا۔ ضرور، او ضرور، باز جوان۔ کمے، کمے ای ڈولا گوشی، یکی ہستی، یکی نیا، غیر از خدا ہچ کہ نیا۔ فارسی باز مان انت، بلے بلوچی انت اصل۔ روچی آقا، یک کری و یو اشتری خراب و دا امیدگا امانیت۔ آمانیت روی اردات۔ آمانیت روی اردات تا مدتای کم کم ہور جنت و بہار بیت۔ انگا انگا علف و انگا چرنت خوب بنت، چاک بنت۔ چاک بنت، یہ قافلہ مہا بودا رد بیت۔ قافلہ مہا بودا رد بیت۔ کرو کشیت کہ اے داد و بیداد منی بوای ساز ءِ جنگا۔ یاد و مہا۔ اشترشی اے دل غافل مکن چو، مساز چو۔ ما مدتی راحت بودگین۔ بارین نمکنین، ویل دے۔ اے کارا مکن۔ واہ، اے مطلب فارسی، من چیزے سرپد بوتاں تو تیوگا نہ درونا۔ بلے اصل بلوچی انت۔ مطلب بازیں ایشا کہ انچو کہ براہوئی ہیں، براہوئی تھا 80% بلوچی مشترک ہیں نا، بلوچ اور براہوئی، پدا 20% ایشانی کم موجود آیاں۔ ایشی تھا انچو من خیال ہے گیشتر ہمیں فارسی اور بلوچی ہمیں ایریا مکس ہیں۔ اے زبان چنچو مردم ایشرا گوشگ ہیں تنی سی تک؟ کروشی؟ جی، جی۔ کروشی، دقیق زانگ نہ بیت، بلے اندازاً 30، 40، 50 ہزار بنت ضرور۔ مطلب ہمیں بل من بچارم، ما کتاب اولا چی نوشتہ، یعنی آیانی نمبر باروا، پچی کہ شنگ و شانگ انت۔ باز شنگ و شانگ انت اے بلوچ، اے کروشی قوم۔ We have said well over 10,000، 10,000 گیش۔ 10,000، مطلب کمیں آبادی ہیں گڑے ایش ہستن نا؟ کمیں آبادی ہیں، ہاں۔ اچھا، اچھا، بشکردی ڈائلیکٹ یا ایشانی باری تو کمو؟ بشکردی وت زبانے۔ اچھا، وت زبان براہوئی وڑا؟ براہوئی انگا دورتر انت، بزاں بشکردی چہ ایرانی زبانان یک۔ اچھا۔ براہوئی چہ ایرانی زبانان یکی نہ انت۔ ہاں۔ براہوئی بزاں دراویدین زبانے، چہ ہندوستانی نیمگا اتکا و بلوچستانا رستا۔